ሻሎም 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 ኣብ ርሑቕ ንቀርባንኩም መደባት እዋናዊ ጉዳይ ትከታተሉ ዘለኹም ዝኸበርኩምን ዝኸበርክንን ንሎም ዓንቲ ኣማስ እዩ ካብ ዝተዘርግሐ ዜናታት ሒዝናልኩም ቅሪብና ኣለና። ሰናይ ምክትታል። ሓደ ካብ ላዕለዎት ሓለፍቲ ትግራይ ዝኾነ ጌታቸው ረዳ ሎሚ ምስ ማዕከን ዜና ኣልጀዚራ ኣብ ዝገበሮ ሓፂር ኢንተርቪው ተጋሩ ክዕወት እዮም፣ ምክንያቱ ካብ ምዕዋት ወፃኢ ካልእ ኣማራፂ እውን ስለ ዘይብሎም ክብል ብዛዕባ እቲ ዝካየድ ዘሎ ኩናት መብርሂ ሂቡ። ብጋዜጠኛታት ተሓቲቱ መልሲ ክህብ እንከሎ ትግራይ ሃገር ክትከውን ዝውስኖ ቀንዲ ህዝቢ ትግራይ እኳ እንተኾነ እቲ ኣብ ቅድምና ይኹን ኣብ ቅድሚ ህዝቢ ትግራይ ዘሎ ዝሓሸን ዝበለፀን ኣማራፂ ግን ንሱ እዩ። ኣነ ከም ጌታቸው ንባዕለይ ድሕሪ ደጊም ኢትዮጵያዊ የ ኢለ ንክዛረብ ዝኾነ ድሌት ይኹን ባህጊ ዓቕሚ የብለይን ክብል ነቲ ዝካየድ ዘሎ ኩናት ቀንዲ ዕላማ ሃገር ንክኾኑ ምዃኑ መልሲ ይብሎ። ወሲኹ ኣብ መግለፂኡ ሃገር ንክትከውን ብዙሕ ዋጋ ክትከፍል ግድን እዩ፣ ተጋሩ እውን ብዙሕ ዋጋ ይኸፍሉ ኣለዉ፣ ክኸፍሉ እዮም፣ ግን ተጋሩ ክዕወት እዮም፣ ምክንያቱ ካብ ምዕዋት ወፃኢ ካልእ ዝተርፎም ኣማራፂ እውን ስለ ዘይብሎም ብምባል ነቲ ዝቐረበሉ ዝተፈላለዩ ሕቶታት መልሲ ይብሉ ኣሎ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ብተወሳኺ እውን መራሒት ትግራይ ዶክተር ደብረፅዮን ምስ ከጂቲል ትሮቨል ኣብ ዝገበሮ ናይ ቴሌፎን ቃለ ምልልስ ንሕና ንመንነትና ንቃለስ ኣለና ኣንጻር ኩሎም ወረርቲ ሓያል ዕድቃዊ ቃልሲ ኣብ ምክያድ ንርከብ ኢሉ፣ ምክንያቱ ናይዚ ኩናት እቶም ግፍዕኛታት ወረርቲ እዮም፣ በቲ ነካይዶ ዘለና መሪር ዕድቃዊ ቃልሲ ኣዝና ሕቡናት ኢና ክብል ወሲኹ ገሊጹሎ። ኢድ መሃብ ቦታ የብሉን፣ ኢድና ክንህብ ዝሕሰብ እውን ኣይኮነን። ወረርቲ ትግራይ ዘካይድዎ ዘሎ ውግእ ምስ ውልቀ ሰባት ዘይኮነስ ምስ መላእ ህዝቢ ትግራይ ምዃኑ ክፈልጡ ኣለዎም። እዞም ወረርቲ ህዝቢ ኣብ ምቕታልን ደቅናን ኣንስትናን ኣብ ምዕማፅን እዮም ተዋፊሮም ዘለዉ። ድሕሪ ምባሉ ምስ ህዝቢ ተዋጊኡ ዝተዓወተ ወራሪ ሓይሊ ኣብ ናይ ዓለም ታሪክ የለን። ንሕና ተጋሩ ድማ ከምዚኦም ዓይነት ወረርቲ ናይ ምምካትን ሳንሳን ኣቢልካ ምስዓርን ልምድን ታሪክን ዘለና ህዝቢ ኢና ክብል ገሊጹሎ። ንመንግስትና ኣፍሪሶም ከም ህዝቢ ክድምስሱና ይፅዕሩ ስለ ዘለዉ ክሳብ መወዳእታ ክንረባረብ ኢና ምስ በለ ነዚ ቃልሲ እዙ ብዓወት ንምስዓር ኣብ በረኻታትን ገጠራታትን ትግራይ ኣለና። ነቲ ጸላእትና ክጭፍጭፉና ዝረባረብሉ ዘለዉ ዓቕሞም ናይ ምጭፍላቅ ብቕዓትን ስረን ስለ ዘለና ክንገብሮ ኢና ንገብረ እውን ኣለና ክብል መግለፂ እዩ ዛዚሙሎ። ዶክተር ኣብይ ኣሕመድ ስልጣን ካብ ዝሕዝ ሎሚ 3ይ ዓመት ገይሩሎ። ኣብ መላ ኢትዮጵያ ግጭትን ተቃውሞን ምስ ዓበየ ቀዳማይ ሚኒስትር ሃይለማርያም ደሳለን ብፍቓዱ ስልጣኑ ለቒቑ። ብ24 መጋቢት 2010 በቆፃፅራ ናይ ኢትዮጵያ ከዓ ዶክተር ኣብይ ኣሕመድ ቀዳማይ ሚኒስትር ኮይኑ ተሸይሙ። ኣብቲ ን35 ደቃይቕ ዝወሰደ ፈላሚ መደርኡ ኣብ ፖለቲካዊ ቁጠባ ኣብ ወፃኢ ርክባት ብፍላይ ምስ ኤርትራ ን20 ዓመታት ተቋሪፁ ዝነበረ ርክብ ምሕዳስን ዝኣመሰለ ሰፊሕ ማሕበራዊ ምምሕያሽ ከም ዝገብር ቃል ኣትዩ ነይሩ። ኣብ መደርኡ ብሓሳብ ምፍልላይ መርገም ኣይኮነን ዝበለ ዶክተር ኣብይ ኣብ ዝተፈላለየ እዋን መስዋእቲ ንዝኸፈሉ ተጠባቕቲ ሰብኣዊ መሰላትን ፖለቲከኛታትን ኣብ ንኡስ ዕድሞኦም ንዝተቆዘፉ ደለይቲ ለውጢ መንእሰያትን ንስኑ ኣእምሮን ልቦናን ፀገማት ዝተቓልዑ ቤተሰብ ካብ ልቢ ዝነቐለ ይቕሬታ ይሓትት ብምባል ንዝተፈጠረ ፀገማት መንግስቲ ፍታሕ ብምሃብ ንህዝቢ ክንክሕስ ኢና ኢሉ ነይሩ። ከምኡ ካብ ዝብል 3 ዓመት ኮይኑሎ ካብ ሽዑ ክሳብ ሕጂ ንዘሎ ኩነታት ብቢቢሲ ዝቐረበ ሓፂር ፀብፃብ ስኸ ንተዓዘብ ኣብይ ኣሕመድ ከምቲ ቓል ዝኣተዎ ገይሩዶ ኣይገበረን። ኣብ ቀዳማይ ኣዋርሒ ስልጣን ቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድ ብዙሓት ፖለቲካ ተኣሲሮም ዝነበሩ ካብ ማእሰርቲ ተፈቲሖም ኣብ ጎርባብቲ ሃገራት ብረት ዓጢቖም ዝዋግኡ ዝነበሩ እሞ ብግብረ ሽበራ ከይተረፈ ተወንጅሎም ዝፀንሑ ብረቶም ኣውሪዶም ብሰላም ክቃለሱ ንዓዶም ተመሊሶም። በዚ ከዓ ቀዳማይ ሚኒስትር ኣብይ ብጣዕሚ ተመጊሱ ነይሩ። ዓለም ለኻዊ ተሓለቂ ጋዜጠኛ ኣብ 2019 ኣብ ዘውፅኦ ፀብጻብ ብጉዳይ መራኸቢ ብዙሓን ኣብ ኢትዮጵያ ዝተረኣየ ለውጢ ተኣምር ይኽብል ገሊፅዎ ነይሩ። ድሕሪ 14 ዓመታት ኢትዮጵያ እሱር ጋዜጠኛ የብላን ክብል ከዓ ምስክርነቱ ሂቡ ነይሩ። ልዕሊ 260 ተኣጊደን ዝነበራ ምርበባት ሓበሬታ ክነጥፋን እተን ኣብ ስደት ፅንሓ ሜዳታት ንሃገር ክኣትዋን ተፈቒደለን። ኢትዮጵያ ኣብ ኣልያ ፕረስ ዝነበራ ደረጃ ን4 ሃገራት ደሊላ ካብ 150 ናብ 110 መፅያ ነይራ።
أنت خونا حجي كل نجر كم تزجوم مروز قلت على أي مسلين كابتن كاب سدت استمر ساعة ميداتات نابنت O M N أو عادي سوا بعض نبرة بتصحفوتو تعات اللوم أب استفر عليه أجد أميتات كا جازت إنياتات تأثيره مع اللوم ثم قلتي مسل جازت إنياتات أبز وانزي أب إتوبيا حبريتا نيمر كاب مسلي جاس مهلاوز قلت بزح تبت أباتي وتحوم كم زلوا نتي ترى إذا نبرة تصفى أب حد جاز أتوم كبل حبريتا اللوم بغال وجن قدامي منستر ابي ناب سلطان دي حرم ممتو حيدت اوارح بزحات اسرات بوليتيكنياتات بمفتحهم كم استمسغن حج غا بتم اب ابياتهم اسر تزركبو بوليتيكنياتات وقسا يغات مولو ناي اونيك اوفيكو بالدراسن ناي اوبنغ امرارحان ابالاتن تاسيرومنا ابيات بيصفتنا وانت عاصيلو مفرراح يغات منالو زبل تدغاغام قريتا يقرملولو بفلاي دي حرقت لات وري ارتست هاچالو هنديسا اب ايتوبيا قطري اسرات بوليتيكا يوسو كمزلو تطابق سب او مسرات هومان رايت ووت يغلز بتو ساخي ناي كوميشن سب او مسرات ايتوبيا اب استفلالي وان ابدو تصو مغلطي ابيات فرد زحلفو وسانيتات بفلاي نو اسرات بوليتيكنيات بزملكت كم زي كبر بمتقاس اتصقم نغفتح بتدغاغامي كتعتاسب صني حلو اب دحلف سلسلة عامتات اب استفلالي كوابيتات ننصحات سبات علامات زغبر تدغاغام متقعتون اغاطيميو قدمي 4 ورحي إسران حدن حدار كل تشحن عصر تسرسن بقوة أطراء إيتوبيا أبيت مخري تولتي أريبو مبرز هابك أداماي من السر أبزحال فقل تعامات منفقن نجيج إتفادرال من قستحوحات كيحوسة أبستفر عليك للات تهجر بدمر ميتن عصر تسرسن جيج إتكم زقات أمي قريس أنيرون إتي جيج إت هو تسوات النبرة كم زعنوون حابيريون اب نفس وقف صمون كينات هالو سرح من قستقاء قيجت اب استفت صمو اللوبوتا ملقاسن مقبارنيو يرو ابي كنت تحت تقاء حواحات مخانو تزاريبون يرو اتقدامي منيستر كوم اي بلنبر هواحات مستداخل مون انتقونا ابرع لنوصحان زقبر متكعتس ايك وارس انابلي دقاقي مون حواحات زوك اسنيرو ادمت متقعتي حدور اقاء بولن ابستبهاله ورداخل تبيتن شوعتن نصحان سبات بدغماسي اجواب كم استقتلوكم جنس او مسرات قريت انيروم بخالش انق اب كل الاوروميا معرب ولغا ابستفرالي وقتي نسلمان سبات علامات قبر متقعتي فتفتيمو قجت تقراي ابزنبورو زي مرققا كا بزحات نصحان سبات مماتهم مقصادهم تحبيروم لحين قتلت ارتيست هاجالو هنديسا بستفلالي قوسي ابسلست معلتات ميتن عسران سلستن سبات بابالات ستان افتعي قرقر بستساتفو سبات مسموتو تتباقي سب او مسترات ايتوبيا منقست زولو اي مسلن بزبل ارست مقلتي اوسي نيريوم اب كل لام حالا اب استفلالي وقتي بستغسطة قجت هو تسبت افيو كد ما عمت اب كل سيمين شوها زوبا افراتانا اب بوردا قمت استلعلي قجت سلطعة السبات تمزقبون يرون اب كل الدبوب اب جيديو ولايتا كونسران بقران بستفلالي مغنيات استفلالي قجت نصحة السبات ميتوم اب كل اختلطات تهجرون كوم ابي ناب سلطان مسمت اي بزحات لعيوت سبي سلطان تغتيلوم اب استفلالي كللاتون بزحات تحدود حلفتي ميتوم اب دا حلفة سلسة عمت منقستي دحنت ديقاتاتو كحلو بزي مخالون ينك افيو كبرات تعذبتي لو مستالو وانا وقدايز اني روسلت مكتالكم بلبي نمسجن سلام ليتي